من هنا قال النبي: خير نسائكم أقلهن مهرا. تعال خلينا نقرأ واقعنا شوية. احنا لما تقول لنا المرأة والله اليوم المهر ما يكفي، وزادت الطلبات وزادت الاحتياجات، مستوى المعيشة ارتفع، فاحنا نحتاج بدل 20 نحتاج إلى 35 إلى 40. نقول ما يخالف، لكن هل زاد دخل الفرد؟ هل تغير دخل الفرد؟ هل تغيرت الوظائف إلى الأفضل؟ بل على العكس، ماكو أمان وظيفي. الواحد يقعد في وظيفته وهو خائف، اليوم يفصل وغدا لا يرجع إلى عمله، وهذا اللي قاعدين نشوفه. فكيف تطالب المرأة بارتفاع المهر أو بزيادته؟ هنا لابد أن نقرأ واقعنا، مو هذا واقع أهل البيت عليهم السلام. علينا أن نقدر الأمور حتى نقدر نعيش، حتى يفتح الله لنا ألف باب من الرحمة والرزق.